يېڭى زېلاندىيەدە 49 كىشىنىڭ جېنىغا زامىن بولغان مەسچىت ھۇجۇمىغا قارىتا دۇنيادىن ئارقا-ئارقىدىن باياناتلار كەلدى. ۋەقەدە ئىككى مەسچىتكە قوراللىق ھۇجۇم ئېلىپ بېرىلدى. شەھەرنىڭ خالگى باغچىسى رايونىدىكى ئەلنۇر مەسچىتى قوراللىق كىشىلەرنىڭ ھۇجۇمىغا ئۇچرىدى. ھۇجۇم ئەسناسىدا مەسچىتلەرنىڭ بىرىدە جۈمە نامىزى ئوقۇش ئۈچۈن يىغىلغان 200دەك كىشىنىڭ بارلىقى بىلدۈرۈلدى. شەرقىي تۈركىستان ئۇچۇر مەركىزىنىڭ رەئىسى ئابجېل قاراقاش بۇ ھەقتە بايانات ئېلان قىلىپ مۇنداق دېدى: يېڭى زېلاندىيەنىڭ كرىستچېرچ شەھىرىدە جۈمە ۋاقتىدا ئىككى مەسچىتكە قىلىنغان ھۇجۇمدا ھاياتىدىن ئايرىلغانلار سانى 50گە يەتكەن. يەنە نۇرغۇن يارىلانغانلار بار. تېررورىزمنىڭ دىنى ۋە مىللىتى بولمايدۇ. بۇ بىر قورقۇنچلۇق مەنزىرىدۇر ۋە بۇ مەنزىرە ئىنسانىيەتكە ئۇرۇش ئېچىشتۇر. ئامېرىكا شەرقىي تۈركىستاندا ئۇيغۇر مۇسۇلمانلىرىغا قىلىنىۋاتقان كىشىلىك ھوقۇق تاجاۋۇزچىلىقلىرىغا قارىتا خىتايغا ئېمبارگو يۈرگۈزۈشكە تەييارلىق قىلماقتا. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى روبېرت پاللاندىيو رايوندا يۈز بېرىۋاتقانلارنى چوڭ بىر ئىنسانىي يوقىتىش دەپ تەسۋىرلىدى ھەمدە خىتاي بۇ خىل سىياسەتلىرىگە خاتىمە بېرىشى ۋە خالىغانچە تۇتقۇن قىلىنغان كىشىلەرنى قويۇپ بېرىشى ھەققىدىكى تىرىشچانلىقىمىزنى داۋاملاشتۇرىمىز، دېدى. خىتاي شەرقىي تۈركىستاندا مىليونلىغان ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمانلارنى قامىغان ئاتالمىش كەسپىي تەربىيەلەش مەركەزلىرىنى ئازايتىدىغانلىقىنى بىلدۈردى. خىتاي مۇئاۋىن تاشقى ئىشلار مىنىستىرلىقى لى يۈچىڭ جەنۋەدىكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشىدە سۆز قىلغاندا، خىتاينىڭ كەسپىي تەربىيەلەش مەركەزلىرى دەپ نام بېرىلگەن قاماپ قويۇش ئورۇنلىرىنىڭ زۆرۈرلۈكىنى ئاقلىدى ۋە دۆلىتىنىڭ ئىچكى ئىشلىرىغا ئارىلىشىشنى قوبۇل قىلمايدىغانلىقىنى ئېيتتى. ئامېرىكا ھىندى تىنچ ئوكيانى قوماندانلىق شتابى B-25H يادرو قورالى سەپلەنگەن ئايروپىلاننىڭ جەنۇبىي خىتاي دېڭىزىدىكى دائىملىق مانېۋىر ئۇچۇشىنى ئېلىپ بارغانلىقىنى بىلدۈردى. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، رۇسىيە تاراتقۇلىرىنىڭ خەۋەر قىلىشىچە، B-25H تىپلىق يەنە بىر ئايروپىلان رۇسىيە چېگرىسىغا يېقىنلاشقان. گېرمانىيە پايتەختى بېرلىن باشچىلىقىدا كۆلن قاتارلىق چوڭ شەھەرلەردە ئون مىڭلىغان ئوقۇغۇچى كىلىمات ئۆزگىرىشى سىياسىتىگە قارشى يۈرۈش پائالىيىتى ئۆتكۈزدى. گېرمانىيە بىرلەشمە ھۆكۈمىتىنىڭ ئىقلىم ئۆزگىرىشى ھەققىدىكى سىياسىتىگە قارشى گېرمانىيەنىڭ كەلگۈسى ئۈچۈن جۈمە كۈنى يۈرۈشلىرى شوئارى بىلەن پائالىيەت ئېلىپ بارغان ئوقۇغۇچىلار ھۆكۈمەتنى ئاگاھلاندۇردى.